لسان الذاکرین بحر المصائب جناب نصرت عباس چانڈی، ان تو بعد جناب حاجی ناصر عباس نوتکی صاحب سٹیج تے پہنچ چکے ہیں، انشاءاللہ شہادت سرکار شہزاد علی اکبر تابوت برآمد ہو سی۔ ٹائم نی پابندی نی اپیل ہے، درود شریف بابا سے بلند۔ التماس دعا کر دیتے ہیں، خدا بسم اللہ الرحمن الرحیم اللہ حجت حسن علیہ الصلوۃ والسلام صلوات علیہ وآلہ یہ حضرت سات فی تو سات سات لیل و نہار و محفظ قائم مناصر حتا تو شکر ذکر فیہا طویلہ بسم اللہ الرحمن الرحیم الہی ذکر قبول فرما، جب یہ حضری رکھوایا قبول فرما، ساری نوکری قبول فرما، میرے بھائی کی محنت قبول فرما، جتنے حاضرین تمام دنے ایک شرعی حاجات پورے فرما، مالک الملک اللہ چودہ دی عظمت واسطے ہی سارے وارث بدل دی ظہور فرما، سب اس قابل بنا کر امام جی زیارت کو مشرف ہو سکے، صلی اللہ محمد آل محمد۔ کوئی لمبی مجلس نہیں، فقط حاضری، لسٹ نام درج ہو جاوے، بہت بڑا جلسہ میرے بھائی دا۔ موسم دا پتہ بندے کو لگتا ہوئے، موسم دے مطابق بندے نو پڑھنا چاہیے، جڑے بندے حاضر نہیں انہاں دی منت ہی نہیں، تعجب نہیں وہ بندے تے جڑا جنت دے ماحول وچ بہ کے جنت دا خریدار نہیں بنتا، حاضری ہوگی اتنی سخت ہے تو میں ڈیک سے ہی تھوڑا دیتا تو سوچے سے میں بھی بند چھوڑ دوں، غریب آدم کون یاد ہے شہر دے بس دے جیڑا روندا ہے او سنے گا بھی بس ٹائم ہوندا میں مجلس پڑھا ہاں، وقت کافی ہو گیا متے تیرے شہر دے بس دے ہسدے ہیں جدا بھیڑ ملا پٹنے تو میرے دیکھیں چھوٹ گئی ان قائدہ ترونجا چترا ہے جڑے سید بیٹھے ہو میں معافی دیوائے 120 جو بہرا نو یتیم
مشیر مہاری ترائے محملہ دی مہار نہ پیے غیرت دا مریض رات رونا لا دے کھپی اما تیاری کرو وطن جڑنا ہے بیبی آجے سدان دا وطن جگہ نہیں لگدا چدان دا میدا اکبر تر گیا ہے رونا ہے تو میں تو دیکھے ترائے محملہ دے پور سوار ہوئے مشیر مہار جی سید لگ دفعہ لگ دفعہ سوچ نہیں میں تو دیکھ میں کائنات قربان کر دے ہاں زندگی درازوں میں ترائے محملہ دے پور سوار ہوئے بابا نالا کشاری ہے ترائے محملہ دی مہار بشیر نہ پیے شام دے باہر کافر رکا ہے مہاری دی آنکھاں وسیں رو کے آدھے ہو رات رو منا لا میں تنو کرا میں کو دسو میں کھیڑے رہا نار در رہے اگا سچات نہیں بولا تری جے محملی شائی اکل مہار زندگی کا پتا کوئی نہیں میں سوال بنی مجبوری ہے صدقے ہو جاوا تے بڑا رونا ہے بڑا رونا ہے زندگی درا لوی میں بسم اللہ کرا پیر بلند حکمت دل بدھا میں اجا سجاد نہیں بولا جینے جو مہری مامری چکر دے پالنا دی ماں پیان دی ہے اچھی دنیا دے مہاریوں میں منے جینے دھپا دے بہنا دی آدی ہے ہن جگر سوال میں وین پڑا ترائے محمدہ دی مہار میں رو دیکھ رو منا لے او مہاری شامل قبرستان دو موڑی ہے اجا سکینہ دی قبر کئی قدم دو رہی آسگر دی مہار لے پئی ہے جتا لکھیے اتھائی لو من بہ گئی ہے راتوں منا لا دے مادھی دی قبر حاضر ہے بی بی آدھے میری مجبوری ہے تیری بیر دی قبر تے چاہیں میں بجنا کوئی نہیں میں وعدہ کیتا جتنے تے چیسا نہ چاہتے باسا نہ تھنڈا پا صدقے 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 زندگی ہوئی صدقے زندگی ہوئی میں بسم اللہ کرا بیر دی قبر روڈو یا کھڑے دے اجڑ گیا ہاتھ امام بھکلا دا میری بہن دی قبر چھوڑ دھپان تے بھگنا لی دھی دی قبر تے آن دیے میرے ریک میرے ریک منبر دی علمہ دی قسمی قبر تو چاہتیے رات رو منا لے حکل ماری اما دھی دی قبر ہا دے رہی ہے سرگو دے آلے آتلیاں تے کے اٹھیے جو آئی تھی دی قبر تے آئیے سران دو آئیے یا پوان دیوں اللہ گواہ ہے نہ سران دو آئیے نہ پوان دیوں آئیے سیدہ جی میں ستی جاتے ماما دھیا کمان لینے قبر تے سجے پاس نام سام پھئیے لو لو کیا دے جا زیور لے گئے وطن ولے وینے ہیں سیدہ زیور لکھان دا نام ہے قبر علیے وینے بلند ہوئے رو کیا جے زیور تلہ گئے اے دسا لٹ ملیے یا کوئی نا لٹ دا نام ہے سجاد دور کھولین پیر دی قبر دے رکھے آدھے تیدے گور میں شپے ردو کی نیا یا میرے دردان دیئے نام کھارے میرے ہار دکھ ویچا بھائی وال دیئے مرحبا فخر العلماء فخر الواعظین